فائنلی ہݨ نا میں کیا کرݨا پیا، ڄلدا پیا میں کتھاں، ملیر چینا، ملیر چا تے ڄلݨا اڄ قبرستان، انشاءاللہ اتھاں ڄل کے نا تہاکوں میں وزٹ کروینا کہ اساں مطلب کیڑھے طریقے نال ڳئے ہیں تے اور کیا ماحول ہے، کیا اتھے مطلب پریکٹیکل ہے۔ انشاءاللہ ڄلدے ہیں اتھے نکلنے ہیں، کیونکہ میں نا فی الحال ݙیکھو مطلب موٹر سائیکل تے، انشاءاللہ اتھے ڄل کے نا کیونکہ اساں نا کمرے کوں پلستر وی کیتے سے، رنگ وی کیتے سے، تے دربار اڄ ولا وی تہاکوں زیارت سسٹم کرے سے، ٹھیک ہے۔ جو میں ملیر تک پہنچ کے تہاݙے نال ولا ملنا، ٹھیک ہے۔ بس نال اپݨے ویڈیو تے سکپ نہیں کرݨی، ٹھیک ہے۔ اور فائنلی ہݨ نا اساں پہنچے ہیں ملیر دے کول، تے ہݨ ٻہہ ڳئے ملیر دی پنجاری 125 تے، تے ہݨ ڄلدے پئے ہیں کتھاں، حضرت شیخ سمیل۔ موسم ماشاءاللہ ہݨ بہترین بݨا ہے، جیڑھے ویلے اساں موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں۔ تاں ہݨ ڄلدے پئے ہیں حضرت شیخ سمیل، انشاءاللہ ڄلدے ہیں اتھاں تہاکوں قبریں دا وزٹ وی، ایہو وزٹ آہدا، سوری، قبریں وی ݙکھیسوں، جیڑھا مثال طور تے اساں پلستر وی کیتے تے انہاں کوں تھوڑا بہت رنگ وی کر رہے ہیں فی الحال، او وی انشاءاللہ ݙکھیسوں اور اپݨا دربار وی ݙکھیسوں، ٹھیک ہے۔ یار کیونکہ اڳوں فیملی آندے پئے نا، اساں مطلب زیادہ ویڈیو نہیں بݨیندے، ٹھیک ہے۔ تو سر نال اپݨے ویڈیو تے سکپ نہیں کرݨی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳ ونڄے، ساݙے چینل سبسکرائب کر ݙیوے، لائک کرے، کمنٹ ہے، اپݨی رائے جیڑھے بالکل لازمی ݙیوݨے بھرا کوں۔ ویور، میں نا اتھوں کا ڄلدا پیام، ٹھیک ہے، تے ملیر میرا آہدے دادے امب ݙکھاسیں، توں چیک کرو سا۔ رستے تے تساں ݙیکھ گھنو، ٹھیک ہے، ویور ڄلدے پئے، ڄلو بس۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، ویور کی کو بیٹھا ہے نا، انہیں بھلا سب اشارہ وی ݙتا، تھوڑا بہت ملیر آ کے انہیں ویڈیو بݨا، ویڈیو بݨائی، ٹھیک ہے۔ فائنلی الحمدللہ اساں آ ڳئے ہیں قبرستان دے وچ، چیک کرو، ٹھیک ہے ویور۔ کیونکہ میں زیادہ ویڈیو نہیں بݨاوݨی، کیونکہ فیملی اڄ نا بہت زیادہ وجہ ہے۔ تے میں ویڈیو بݨاواں تاں ول عوام مقصد ہے تو ساری ویڈیو بݨاویں، ٹھیک ہے ویور۔ اساں ڄلدے اپݨے قبریں ڄلدے ول بݨیسوں، ٹھیک ہے ویور، سر نال۔ ویور فائنلی اساں آ ڳئے، چیک کرو، اس نے قبریں اپݨے مطلب وݙیریاں دے، اے جیڑھے چٹیاں تے مطلب اے بیدام، اے تاں مطلب نانی اماں دی جیڑھی نویں بݨی قبر، ٹھیک ہے ویور، چیک کرو سو خود، اے ݙیکھو۔ آ ڳئے ہݨ اساں وݙیریاں کنے، اتھر کھڑدے ہیں کہ سورت فاتحہ وغیرہ کرنے انہاں نے، پانی تو باغل ڄلدے ہیں، ٹھیک ہے ویور۔ دربار تے انشاءاللہ دربار تے رش نہ ہویا تاں ݙکھیساں، تاں ایویں کہندے سے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ عزت، ٻنہیں دی عزت نا ساݙی اپݨی عزت ہے۔ اے نہ سمجھسو تاں ول اساں سوشل میڈیا تے آوݨ دا فائدہ کوئی کائنی۔ ٹھیک ہے ویور، چیک کرو۔ کیونکہ ایݙو غیر فیملی وغیرہ کائنی وجہ تے میں ایں ڳالھ تہاکوں ان تے کیمرہ کر کے ݙکھانا پیا۔ ٻال وی پڑھدے ٻیٹھے ہن، ایݙو غیر خود چیک کرو سو خود ماحول۔ کیونکہ ایہو جیہاں ویڈیو نا اکثر مطلب سوشل میڈیا تے کائنی ݙکھیندے پئے۔ ٹھیک ہے، اے میں خود ݙکھینا پیا، میں اپݨے چینل ݙکھینا پیا۔ ٹھیک ہے ویور، چیک کرو خود، ݙیکھو ماحول۔ چیک کرو۔ ویور، اساں تھی ڳئے اتھوں فائنلی اساں فری، ٹھیک ہے ویور۔ ہݨ ڄلدے پئے ہیں ملیر آیا دے نال، تے انہیں دے وݙیرے دی قبریں تے ڄلدے پئے ہیں۔ ݙیہدے ہیں۔ چیک کرو ویور۔ اے ملیر کھڑا نال وال۔ اے مطلب انہیں دے وݙیرے دی قبریں۔ مطلب حالے رنگ وغیرہ کیتا ہے نے، لیکن نارمل کیتا سے، مطلب جیڑھا مطلب ݙوجھے رنگ تھیندے نا ول، او ہونا بیسٹ۔ مطلب پہلا رنگ جیڑھا نا، مطلب او کرے بھئی اے جیڑھی دھپ نے سڑے پئے نا، مطلب اے رنگ جیڑھا اُݙݨے اُݙ ونڄے۔ اے ݙیکھو تہاکوں نظر آندا پیا ہوسی، تھوڑا تھوڑا انہیں تے اُݙیا پئے۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم کل تقریباً کریسن رنگ، پر اوں توں بعد اسی خود ݙیکھو ماحول۔ ہاں، میں ایں ڳالھ ݙکھاݨا والا کہ اساں کیا پتہ کہ ویور میری ویڈیو ݙیکھ کے تے ذریعے او سمجھ ونڄے کہ بھئی اساں وی ایں دنیا دے وچ آوݨا ہے۔ اساں حالے ودے ہیں وی دنیا دے وچ، تے ݙیہدے ودے وی کیا ہے تے کیا نہیں، لیکن ایں دنیا دے وچ آوݨا ہے۔ کئی مطلب سمجھ پوے کہ اچھا رستہ چل پوے، میرے کو وی نیکی دا کئی ثواب مل پوے کر ویور۔ چیک کرو خود۔ ویور، قل کلمہ پڑھݨ توں بعد نا ہولے ہولے تیاری بݨیندے پئے ڄلݨ دی۔ ٹھیک ہے ویور، خود چیک کرو۔ اے موٹر سائیکل کھڑی ہے، موٹر سائیکل آ ڳئے ہیں۔ ہݨ ہولے ہولے ڄلݨ دی تیاری بݨیندے پئے ہیں۔ مزید تہاکوں ہک واری ݙکھائی وی ڄلاں، کیونکہ اے اتھیں کر ٻہݨا۔ ٹھیک ہے ویور، خود چیک کرو۔ انشاءاللہ آوݨا تے اتھیں کرے۔ ٹھیک ہے ویور۔ ویڈیو بݨانا پیا۔ اچھا، فائنلی ویور اساں آ ڳئے ہیں، ݙیکھو دربار دے وچ۔ تھوڑا تھوڑا میں ایں ڳالھ الینا پیا کیونکہ اتھاں الاؤڈ ہے کائنا۔ تے ولا وی تھوڑی بہت پرمیشن گھدی ہے، تے تک میں الینا کھڑا۔ ٹھیک ہے ویور، ݙیکھو۔ اے پیر اسمیل ہوراں دی دربار ہے۔ اپݨے تحصیل جلال پور وچ اے مطلب جیڑھی ہے نا دربار مشہور ہے۔ انشاءاللہ میں تھی ڳیا تو مطلب میں تھوڑا بہت نشان وغیرہ ݙکھینا کہ جیڑھے مثال طور تے ٻاتے ویندن تے مطلب آس مراداں پورا تھیندیاں۔ خود چیک کرو، اتھاں چیک کرو، ݙیکھو۔ اتھاں چھت تے ٻیرن میں ڄمیا ݙیکھݨ پیا۔ اے ول چیک کرو، اے ول کھڑکی ہے پئے۔ چیک کرو۔ ٻاہر دا ماحول چیک کرو، چیک کرو۔ زیارت کر کے ہݨ ڄلدے ہیں ویور، ٹھیک ہے۔ اچھا ویور، فائنلی الحمدللہ، الحمدللہ اساں نا زیارت کیتی ہے۔ زیارت کرݨ توں پہلے پہلے اساں ہک کال آ ڳئی۔ ٹھیک ہے ویور، اساں زیارت کرݨ توں پہلے نا اساں پڑھی نماز، کیونکہ اذان ملدی پئی ہے تے اساں وی موقع تے پہنچ ڳئے ہیں۔ نماز اڄ پڑھ گھدی ہے تے تساں وی میکوں ݙسیا بھئی کیڑھے کیڑھے دوست نے ہݨ ایں ٹائم مطلب عصر نماز پڑھی ہے۔ ٹھیک ہے ویور، کمنٹ میکوں لازمی تساں انہیں رائے ݙیوݨی ہے، تساں اے وی ݙساوݨا ہے کہ مثال دے طور تے بھئی کیڑھا کیڑھا بندہ ہے جیڑھا مثال طور تے نماز پڑھی، او کتھوں کتھوں دا ہے۔ اے لازمی تساں کمنٹ ݙساوݨا ہے، ٹھیک ہے؟ تاں ہݨ نماز پڑھے، زیارت کیتے، زیارت کیتے تے تہاکوں ویڈیو وی ݙکھائی ہم، اندر چلے چلے کر الاؤڈ ہے کہ نہ الاؤڈ، تھوڑی بہت میں ݙکھا ݙتی، میں کوئی ڳالھ اپݨے ݙکھاواں میں۔ کیونکہ تہاکوں پتہ ہے کہ اوں ٹائم الاؤڈ کائنی ہوندی جس ٹائم نا اندر کہیں نہ ہووے۔ تے اگر اندر کہیں ہے تاں ولا الاؤڈ کائنی ہوندی۔ ہاں، اے تہاکوں پتہ ہووݨا چاہیے۔ کیوں ولا اندر فیملی وغیرہ مطلب جیڑھا نا ٻاہر کھڑے ہوون گیٹ دے وچ، مطلب سامݨے، ٹھیک ہے؟ ہݨ دکان کے پہنچ اتھے بعد ملتے ہیں، ٹھیک ہے؟ بس سر نارا ویڈیو تے سکپ نہیں کرنا۔